بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاݙا اپݨا بھرا کلیم کارلو، تساں میرے پئے یوٹیوب چینل۔ اڄ ݙینہہ ہے اتوار دا، کیونکہ چھٹی دا ݙینہہ ہے، بڑی خوبصورت ݙینہہ ہے اور زبردست ݙینہہ ہے، جینی انتہا ہے، کیونکہ اڄ عصر the time, میں بڑا فری کھڑا ہامی تے سوچیندا کھڑا ہامی بھئی کم کوئی کائنی تے کم کیا کراں۔ کم کرݨ دا مطلب اے ہے کہ بالکل ہی ایزی کھڑا ہامی تے موجود کھڑا ہامی گھر دے وچ، فری کھڑا ہامی تے بس ایویں پریشان تھیا کھڑا ہامی۔ پریشانی دا سبب کیا ہے؟ بھئی ویلا تھیوݨ پریشانی دا سبب ہے، کیونکہ میکوں نکما رہوݨا بڑا اچھا نہیں لڳدا۔ اس وجہ کولوں میں ایں ٹائم اپݨے یعنی کہ سوچے میں بھئی کیڑھا کم کراں، لیکن فری کھڑا ہامی، اوندے کولوں باوجود کوشش کیتی میں کہ بھئی کم سوچاں، سوچاں تاں سوچاں کیڑھا۔ اخیر اپݨا یعنی کہ جیڑھے مال ہے، یعنی کہ منجھی ہن، ڳویں ہن، انہیں کوں گھن کے اپݨے کھوہ دے اتے آ ڳیا۔ ایں ٹائم اتھاں موجود کھڑا کھوہ دے اتے، ٹھیک ہے، بڑے انجوائے وی کریندا کھڑا اور رقبے دے وچ وی آیا کھڑا اور یعنی کہ بڑے بھینساں وی چریندا کھڑا اور انہیں کوں او چردیاں ودن، میں اپݨا انجوائے وی کریندا ودا۔ تہاکوں نظر آندیاں پیاں ہوسن اے بھینساں، ٹھیک ہے، اے چریندا کھڑا۔ ٹھیک ہے، اوندے کولوں بعد پرو یعنی کہ او بھیݙاں میݙیاں نہیں، متاں ایہو سمجھائے کہ بھیݙیاں ایہو چھکی ودے، بھیݙاں آلا ٻیا ہے، او جوان پروں موجود کھڑے، تہاکوں نظر آندا پیا ہوسی، اوندے نال موجود ہے ٻئی بھینس ایݙو کھڑی ہے۔ ٹھیک ہے، اے وی ڳئوں، یعنی کہ میں ایں ٹائم اتھاں چراوݨ آیا کھڑا اور انجوائے وی کریندا کھڑا اور روڈ دی خوبصورتی وی ݙیہدا کھڑا، کیونکہ نال او ٹریفک وی گزردی پئی ہے تے انجوائے وی کریندا کھڑا۔ تہاکوں نظر آندا پیا ہوسی، او ہیوے سامݨے، یعنی کہ تہاکوں میرا گھر نظر آندا پیا ہوسی۔ ٹھیک ہے، اوندے نال یعنی کہ رقبہ ہے، بالکل روڈ دے اتے ہی ہے۔ تے الحمدللہ بس انجوائے وی کریندا کھڑا، موسم دی وی یعنی کہ کافی اچھا بڑا کھڑا اور سجھ یعنی کہ لاہوݨ والا ہے، تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ٹھیک ہے، بالکل ہی یعنی کہ لاہوݨ والا ہے سجھ، اور ایں دی خوبصورتی دا منظر میں کہ ݙکھاواں ونڄاں تاکہ کݙݨ دی یعنی کہ گپ شپ نہیں لڳی دوستیں نال، میں کہ انہیں کوں اپݨا یعنی کہ دیہاتی ماحول وی ݙکھاواں اور یعنی کہ گھر دے وچ صرف بینک دی نوکری وی میں نہیں کریندا، لیکن اوندے کولوں باوجود میں گھر دے وی سارے کم کاج کریندا۔ الحمدللہ میں اپݨے جانوراں وغیرہ دی وی کر گھندا اور جیڑھا کم مل ونڄے الحمدللہ شکر ہے اوں ذات دا، او کر گھندا ہے، تاکہ ہر مشکل وقت دے وچ بندہ ہر کم ڄاݨدا ہووے، کیونکہ کہیں وی مشکل ٹائم دے وچ کوئی وی پریشانی آ ونڄے تاکہ او ہر پریشانی دا حل اوندے کول ہووے پیا۔ کیونکہ نت بندہ سدا بہار نہیں رہندا، کیونکہ ہر مشکل دے وچ، ہر دور وچ بندے کوں ہر، یعنی کہ اوندے وچ پریشانی دے عالم وچ وی انسان اپݨے آپ کوں مینٹین رکھے اور خوشی دے عالم وچ تاں ویسے وی مینٹین رکھݨا ضروری ہوندے۔ تے اے ہن سارے یعنی کہ مال ڈھڳی تہاکوں جیڑھا نظر آندا پیا، پروں تہاکوں نظر آندا پیا جھنجھݨ، ٹھیک ہے، جھنجھݨ وی ہے، جوار دی وی فصل موجود ہے۔ تے ایندے وچ میں آکھیا انہیں کوں کھول ونڄاں، ذرا انجوائمنٹ وی کراں تے انجوائمنٹ وی کریندا کھڑا اور الحمدللہ اللہ پاک دے فضل و کرم نال بڑی خوشی وی تھیندی کھڑی ہے کہ اڄ میں یعنی کہ اس طرح، کیونکہ جیڑھے کم ہوندن گھریلو، او بڑے کم کمال دے ہوندن، اوندے وچ ہک تاں ایکسرسائز تھی ویندی ہے، ݙوجھا بندہ ایکٹیو وی رہندے۔ ٹھیک ہے، اگر میری ویڈیو تساں بھراویں کوں اچھی لڳے تاں ضرور سبسکرائب وی کریسو، بیل دا بٹن دباوݨ وی نہ بھلسو۔ میرے نال اے میرا بھتریجا وی آیا ودے، ݙیہدے پئے وے اے گھاہ دی یعنی کہ او تنگا چاتی ودے، اے وی ہنے مال دے وچ کیتے ایکوں پتہ لڳیا ہوسی بھئی چاچو ݙنگر چرائی کھڑے، اے ول فوراً ہی بھڄدا آندے اور ہوکدا ٹوکدا آندے وے، ݙیکھو ایندا حال۔ ٹھیک ہے، تہاݙی ملاقات کرویندے ہیں ملک طاہر کارلو نال۔ ٹھیک ہے، ݙنگر۔ بس اڄ فری کھڑا میں چاچو، میں آکھیا اڄ ونڄاں مال گھن ونڄاں، اڄ مال ول چراوݨ آیا کھڑا۔ ٹھیک ہے، اے میرا بھتریجا ہے ملک طاہر کارلو صاحب، بڑے کمال دے بندے ہن اور انہیں دا ہک بڑا اپݨا سٹیٹس ہے۔ اے سارے مال دی ویسے کریندا ایہو بندہ ہی وے، ایݙی کوں ݙیکھ گھنو۔ ٹھیک ہے، سارے مال دی ایہو کریندے۔ اڄ ویسے اتوار دا ݙینہہ ہے، میں ہی وجہ کولوں انجوائمنٹ وی کریندا کھڑا۔ اڄ میں ٹھیک ہے، اڄ اتوار دا ݙینہہ ہے، ویسے انجوائمنٹ کریندے ودے ہیں۔ اے ݙیکھو، اے انہیں دا ٻیلی ہی وے، ٻیلی دا عالم ݙیکھو۔ ٹھیک ہے، لتاں اوکھیں گھلیندن۔ ٹھیک ہے، اے ساݙا ٻیلی دا حال ہی وے۔ تے حالانکہ مال وی اساں خود گھن آئے، اوندے کولوں باوجود ساݙے ٻیلی دا عالم ایہو ہے۔ ٹھیک ہے، اگر ویڈیو اچھی لڳے تاں ضرور آپ شیئر کریسو۔ والسلام، اللہ حافظ۔